شلون يا جاهل تحكي على الولي وانت تدري الباري فاروق ابو علي؟ شلون يا جاهل تحكي على الولي وانت تدري الباري فاروق ابو علي؟ ابو علي الكرار جنة من النار، ابو علي الكرار جنة من النار. شلون يا جاهل تحكي على الولي؟ تدري ليش اسم الوصي بآذاني؟ تدري ليش اسم الوصي بآذاني؟ لأن هو على الصلاة دلاني، علي من بعد الرسول الثاني، لا تقل لي أموي وسفياني. تدري ليش اسم الوصي بآذاني؟ لأن هو على الصلاة دلاني. تدري ليش اسم الوصي بآذاني؟ لأن هو على الصلاة دلاني، علي من بعد الرسول الثاني، علي من بعد الرسول الثاني، لا تقل لي أموي وسفياني. صار أحلال الدنيا ما قالها بلي، شلون يا جاهل تحكي على الولي؟ شلون يا جاهل تحكي على الولي وانت تدري الباري فاروق ابو علي؟ شلون يا جاهل تحكي على الولي وانت تدري الباري فاروق ابو علي؟ ابو علي الكرار جنة من النار، ابو علي الكرار جنة من النار. شلون يا جاهل تحكي على الولي؟ ابو علي لا تغنحنا الغالي، علي بسيف الدين اصبح غالب. ابو علي لا تغنحنا الغالي، علي بسيف الدين اصبح عالي، والرخيص بزوده اصبح غالي، والرخيص بزوده اصبح غالي. علي هو الاول والتالي، علي شافع ساعة المحشر الي، علي شافع ساعة.